سنة مسحدن بركي بتعلو وانا حرن ملالو أبزقوا أهدف إشمت مزمزة نتم كل سنة دوا مسكرزة زمن مسافتي مننا بعرف ماما زمن سندري لا تعصقام زمن يهودا بالتأبيد نقوليا درباب وانجف ومسلم خياري زمن توهاي سنة تسحدن بركي بتعلو وانا حرن بركي بتعلو وانا حرن قدي حلفانو قزي مارن بركي بتعلو وانا حرن السلام زغبركم تخاتلتي مان انفو ميديا كما يتوعلو نلوم عربي على تسران حادن ورحجوم وانتاق تشان اسران شدشتن كم تلمود الزتفلالي وانا ويان حاد صرت زعباتاتن زيناتاتن حيزلكم متيلقو مكتالكم يعدم بقدامنا تزغرب لكم كبرات تخاتلتي بزعبا زي تمالي منقس نرويز وصد سقمتي قبل علزوم دقبتنا يسرعة هقدف ترانزناشنال ريبريشن زملكت كم زفلت تمالي منقس نروي شدشت ايرتراويان ناب هاقرم نخطر رزو وسين له بترانزناشنال ريبريشن تغزيسهم مالتي إذا مالت إذا مسابات زياتهم آب هاقر نروي عقبا حاتيتهم عقبا مالت آب هاقركا حدقا مزوردكا وي نهيوتك حدقا يزغونا نقرات مزفتر آب كالا هاقر كيدكا اترخبو نايم كلخال ويكا بروتكشني سلازي زم سوات زيام اب نرويكم حاتيتهم تخوناقن تمليسهم مستي قدات بصحينا وي حدقا خوننا يزبلو سرعات حابيرهم كسرحو سلاز ترخبو بزي مسرت منكس نروي نخولو دوكومنتاتهم هرقاقيتو يقباي لومون ترتيعهم ناب هاقرم نخطر وسين له كال معات بروسس اللو بنروي حجي خبرا سمعت عن غزارة بلادي اللي زلوخو حجي إذا تريوا زلوخم سبيتي هانا نويمان تبهال أبار بارلماني أوروبايا أبز بارلماني أوروبا بتداغاغامي بزي مقرات بزعبازي نايكالوت هاقرات منغستات بفلايكا زوم ولك أملختي كم معلنا إيرتراي لا تقيسا أب أوروبا أب هاقرات أوروبا أبزي ناي أوروبا بهلي أوشت آتيوم أب لعلتهم كابو هاقراتهم تسديدهم أب أوروبا عوبحاتيتهم زلو سدتنياتات كبير زغونة تغطي ناي مسلاي ناي مفرراح ناي جنزب مزماز كال سفل عليه تقطات نيجابر سلازلو زي نجارزي أوروبا بسيريس وسيدنا بهوت دو قبل كم زلو وزبل بترعنا تقرب لافت برلمان أوروبا إذا سبيت زيام أب كل هاجرات زلهم ببلان تصرح حسابات ولون بولكي تقديسكم نزا سبيتي هانا نويمان زبل أبزناي أكاونت ناي تويتر ويكا فيسبوك ونالوكم أكاونت ولا إيميل أدرس ونالو أبو آتيكم كتصحفوا لا تقوليكم صحيفكم بزعبا أبتي زلهم مهاجرات زلوخونتات كتردؤوهن مساء حبيرك خسر راح يكالي بو بيلا ما نتنا بتنزل لكم من هاجرات زلو وكلتن استفلاليو ناي إيميغريشن يقول ناي بوليس يقول خلا أكلاتن كترخبكم من كسر عند خل سويتيا سلازي إذا قد دايزي نفسه كف هاجر أب زي أوروبان أب كالم عرب عالم زلو سيريس وسيدهم أب لعلزم أب زقال سناون كبيد قد أتزورو دو زلو نهزبناون عد مسلطة ناي سرعة ندانوحو أب حدا غازقتو وزلو دقفتن كادرتاتن ناي سرعة كومون تسرعات بعلو بخونه يلونا بزلا أخوم هاسوساتن كمزا عينة سقومتي بزلا على ملكع نخكايد تعارتات كبرالو ازي أكال ناي قالسي فرق حيل ناي تقالسي إخمان بزحالفة قدمي كلتا 3 عامتات برقيد نحمدو قبل علزم دقفت زبهالو زقبرو من قصاص انتي عينة وصيت كم زمصة رينا انت عزيبنا ينينا سلازي نزا سبيتي بستفلالي مقدي تركب كتقل اللوا كالوتون اللو زي أطرح يكونتن مسارحتا بوزحات اللو اتوم ناي نروي دما نكالوت حاجرات كم تمكرو من تان كتقامالو موكسون كتقامالو ناتن كالوت حاجرات رخيبكم تمكروهم تتكافلوا من زلكم دوكومنتات وانت تركبوا منيركم تصبق مخوانا يبل أما وداتا جن اتا فيديو ناتا سمعاكم تبل زلا بزعبا زي زم نايولك أمل اختهاجرات أب أوروبا مس يوم أب لعلته أبو زول سدتني زجبرو تقطعت يتقلد زلام علتي. European systems and institutions should no longer be misused as tools of repression within Europe. So there's transnational repression that is just pure criminal acts like assassination plots. But the
big part of transnational oppression is actually using loopholes in our own systems. For example, in an asylum process, we have translators. Usually, member states hire the cheapest offer for translation services. We found out that in a number of cases, this cheapest offer actually comes from companies that work for the Secret Service for certain countries. We have experienced that with Syria. I know it's true for the Vietnamese. I know it's true for some Russian and Ukrainians. So on this one, that is one of the loopholes that we have to close. ካልእ ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ መቐፀልታ ናይቲ ኣብዚ ሰሙን እዚ ኣብ ልዕሊ በዓል መምህር በየነ ውፉይ ዝካየድ ዘሎ ዘመተታት ሕጂ እውን ሓደ ቪድዮ ሒዘልኩም መፅእ ኣለኹ ግን ኣብዚ ናይ ብሓቂ እዚ ህዝብና ገለ ፀገም ገይሩ ኣሎ እንታይ ዓይነት መርገሚ ዘለዎ እዚ ህዝቢ ብጣዕሚ ዝገርመካ ዝፈልጥዎን ዘይፈልጥዎን ጉዳይ ዘለዎምን ጉዳይ ዘይብሎምን ሕቶ ዘለዎምን ሕቶ ዘይብሎምን I think ከም ዝመስለኒ ኸማን ዝኾነ ሽጣራታት እንዳገበርካ ኣብ ልዕሊ ዝኸይድ ዘሎ መንቀሳቐሳት ኣብ ልዕሊ ዝኸይድ ዘሎ ቃልሲ መጥቃዕቲ ንምግባር ብዝሰፍሐ መልክዑ ተተሓሒዝዎ ኣሎ ተስግደፍ ይኹን ተስገለ ይኹን ብድሕሪት ዝደፍዕ ሓይሊ ከም ዘሎ ይዝርዳእካ ምክንያቱ ብሓንቲ ናይ 30 ደቂቕ ኢንተርቪው ሲ ክሳብ ክንዲዚ ዝኣክል ሰብ ምዝራቡስ እንታይ እዩ ትምስጢር ኣበይም ተሓቢኦም ጸኒሖም ስለምንታይ እዮም ሕጂ ፈለኽ ዝብሉ ዘለው ስለምንታይ ከክንዲዚ ዓይነት ምጉራዕ እሞ ድማ ብዝጠቕሙን ዘይጠቕሙን ሰባት ብጣዕሚ ዘስደምም ነገር እዩ ዝኾነ ሓደ እዚ ሰብኣይ ትሪእዎ ዘለኹም ከዓ እንታይ ይዛረብ ዘሎ ኸማን ክርዳእካ ይክእልን እዩ ግን ከምዚ ዓይነት ጽላኣት ከምዚ ዓይነት ቅርሕንትን ጽልእን ህልኽን ኣብ ደሞም ዝኣተዎም ሰባሲ ዋላ እንታይ ቁም ነገር ክገብሩ ክእሉ ኸማን ይገርበካ እዩ ዝብሎ ዘለኻ ንስማዕ እዩ እስኪ ማለት እዩ እሲ ከምዚ ዓይነት ዘረባ ምዝራብሲ ጽብቕቲ ክታስጣሕ ምባሉ ጽብቕቲ ስለምንታይ መልሓሱ እያ ነው በየነ ሲጽይቕ እምበር በየነ ዶ የተዓረፍ በየነ እኮ እዚ ናይ በየነስ ኣብቲ ቃላቱ ሞራእዩ ኣኺ ሓደ እንታይ ዝመስል እዩ سلطان كسار قريس كايز التحادي اوكي كسار يقرص صبو نعين غير سن تنكفى قيح مسمريد وتخوين ده انا غير حق قيح مسمر زي قنل الحين خاني ما يدرف زنك على زينسي ما راح اخوني بلك عدو تلكني ما يجي ما حد عورات حدا عيني نقص ابا مرحنك ابيناي مستقبلت اي مرح ابيناي بوتا يركب حبيب دحري تعال بسديدو سلازارو بخالف سلازارب دي بتوح سلازولو سلازاربس مرحي نمن مرحي انا كل جزء دايبل حدا ነገር كنزارب كلناسي مو زحسكم مو مرح خلكم انا دي لكم علي دوي انا سنتاي انا مرح خلي هذا ما يبلي سرح خل كسرح خل كجبري خل كجبري خل كله كجبر خل يعني ቀፂለ ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ ብመሰረት ጸብጻብ ዝተፈላልዩ ማዕከናት ዜና ሎማዓንቲ ኣብ ከባቢ ባቤል መንደብ ኣብዚ ናይ ከባቢ የመንን ጅቡትን ናይ ሶማልያ ናብ ዘዳውብ ከባቢ ሓንቲ ክልተ መራኽብ ተጨውየን ኣለዋ ሎማዓንቲ ኣብዘን ክልተ መራኽብ ዳርጋ ዝበዝሑ ህንዳውያን ዝርከቦም ናይ ዝተፈላለዩ ሃገራት ዜጋታት ኣብቲ ውሽጠን ከም ዝነበሩ ዝግለጽ ዘሎ تزغربكم ነገር እታ ሓንቲ መርከብ ናይ ኤርትራ ባንዴራ ዝገበረት መርከብያ ክሳብ ሕጂ ድማ እቶም ዜጋታት ናይ ህንዲ ተጨውዮም ዘለው ኣብ ሶማልያ ኣብ ውሑስ ቦታ ከም ዘለው ተጨውዮም ዘለው ግን ኩነታት ህይወቶም ኣብ ድሓን ዘሎ ኩነታት እዩ ዘሎ ዝተፈላለዩ መንግስቲ ህንዲ ኤምባሲ ናይ ህንዲ ኣብ ኬንያ እውን ናይ ኤርትራ መንግስቲ ኮንታክት ክገብሩ ብዙሕ ጻዕርታት እኳ እንተገበረ ክሳብ ሕጂ ግን ናይ ኤርትራ መንግስቲ ዝኾነ ግብረ መልሲ ከም ዘይሃበ እውን ኣብዚ ተጠቂሱሎ ማለት እዩ እታ መርከብ ብልክዕ ናይ ኤርትራ ዲያ ወይ ስለምንታይ ናይ ኤርትራ ባንዴራ ገይራ ኣብቲ ባሕሪ ትዛወር ነይራ ዝብል ግን ገና ብሕጂ ክምለስ ዝኽእል እዩ ግን ከም ዝመስለኒ ኣብዚ ናይ ባሕሪ ብፍላይ ዘን ዓበይቲ መራኽብ እንተስ ብፍቃድ እንተስ ባዕለን ካብ ዝተፈላለዩ ሓደጋን ምድሓን ኢለን ብዙሓት መራኽብ ኣለዋ ናይ ካልእ ሃገራት ባንዴራ ወይ ከዓ ፍላግ እንዳ እንበልበላ ዝኸዳ ማለት እዩ በዚ ኮይኑ በተ ግን ኣብዚ ከባቢ ቀይሕ ባሕሪ ዘሎ ኩነታት ብጣዕሚ እዩ ዝገርመኩም ኣብኡ ዘሎ ኣጨዋዋይ ኣብኡ ዘሎ እዚ ምቅርሳን ባሕሪ እዚ ናይ ፓይሬሲ እውን ሕጂ እውን ከም ብሓዱሽ ብዝለዓለ መልክዑ ተበጊሱ ዘሎ ማለት እዩ ቀፂለ ዘቕርበልኩም ድማ ክቡራት ሰማዕቲ ንህግደፍ ንሕወሓት ሓፈሻዊ ድማ ንኩሎም ኣብኡ ዘለው ኣሰላልፋ ክቅይር ዝኽእልን ሓደገኛ ዝኾነን ወይ ከዓ ዘይሕጉስ ንበዓል ህግደፍን ስምምዕ ሎማዓንቲ ኣብ መንጎ ኣሜሪካን
أمانغو إثيوبيا تخايد له أزي ناي وتهدراوي سممع زنبروم قدم حجي متحببار نابزل على درجة حدا بركين العلي بمعباي أمانغو أمريكان إثيوبيان وتهدراوي سممع تفريمو لهم مع أنت مالتي أزي انتاي مالتي ترجمو انتاي مالتي لك خمزي أمريكا سبستفلالي هاجرات كوم عينة سممع تجبريا مستفلالي هاجرات إذا من إثيوبيا جيراتو زلاجن حدا ستيب زلا على ويكا إليفيتد زغون للعلي عند سممع عند حرف الريمة بتزار مجدي أبتي كباب زلو خنتات ملو أبتي حتوت تصري أمريكا عند أتوي خيدا له مالتي حجي كمزي عين سممع عند هاللون كله إيرترا تكون حوحات يكون كلا حيلتات قبل علناي إثيوبيا وقعوا زخون خوينات كجبرو خلوا ده ندحر جيرهم كنت عين سعبينات كمت يخيل زبل بزح ززرارب نجاري مالتي كم زفلت أبز خوينات ناي تجراين ناي فدرال منجسن زنبرو لجزء سراوي تجراي أب كباب أديسا بتصحيل بزنبره بزي تفلت أمغنيات بهندبت كابت خبابي بمزلاق بغطانا بتجراي مملاسو بزح ترتارتاتن سفل عليه تنتانتاتن كوهابو صنيحو ابتوانتي ناي امريكا من تتاوكم وخم زغاطمون كاب ገለገለ ሰበስልጣኑን ብጭቅ ዝብል ሓበሬታታት ኣሎ በዚ ኮይኑ በቲ እዝሎም ማዓንቲ ዝተፈረመ ስምምዕ መንጎ ኢትዮጵያን አሞንጎ አሜሪካን ነቲ ኣብቲ ከባቢ ዘሎ ኩነታት ክቅይሮ ተኽእለታት ኣሎ አሜሪካ ሲሪየስ ወሲዳ ነዚ ጉዳይ ዝንተሒዛቶ ድማ ብሕጂ ከም በዓል ህግደፍ ገለ ዝበሉ ኣብዚ ከባቢ ብተደጋጋሚ ዝብፅብፁ ወይ ደስ ዝበሎም ዝገብሩ ሓይልታት ዕድል ክረኽብሉ ዝኽእሉ መንገዲ እንዳፀበበ ይኸይድ ኣሎ ማለት እዩ እዚ ከምዚ ኢሉ ከሎ ድማ ክቡራት ሰማዕቲ መንግስቲ ኢትዮጵያ ብተደጋጋሚ ብድሮንን ከምኡውን ናይ ኩናት ነፈርትን ኣብ ልዕሊ ትግራይ ዝገብሮ ዘሎ መጥቃዕቲ ዝኹንን መግለፂ ሕወሓት ሎማዓንቲ ኣውፅኡ ኣሎ ኣብቲ መግለፂ ከምቲ ዝፍለጥ መንግስቲ ኢትዮጵያ بدرونن بنفرتن تزخفة نجار دما أبزناي تمالم مقالة زنبرة دبدب اتن ناي كوينات نفرتي مسناي تسعنات نفاريت ويك أنا السيفيلاوين نفاريت تتسقي عن كم زمزان كم زعينة حدا قبل على السيفيلات كم زوردان قليتو مالو قال هو حتى لو ما عنت إن محبر سبع عالم صحيفهم مزلوا بقانقا إنجليش صحف انتاي زبل نسلام دلواتينا خنزاراربون دلوات كم زخنا يلوم صحيفهم زلوا بستريو زلوهم مالتي بتقرنيا هم اليوم زولو وي هم اليوم كقصلو كرين حبيرنا بتعمل زقرب نجاري أنا بردو مخنيات مالتي زخنا سبك عزب خالي أزوم ناي حوحت مرحتي أبتقراي زلو بسنكزي بعلاقة زخنا سرعة بإرترا زلو تجديدهم كيف تو بزي بلان بزي زخنا يقول نجارنا بزخنا تاتزياتو خمزلو بستفلا اللي ما قد ترجع صريخة عامة قالن لمينا يمينا قدوفو لنا يمينا سلام انتاي قدوفو نبلنيرنا اتوم مستفانا قالونا بوتوانكم اللوسس لزين دالي ويتقراي مريتا ختم لس لزين دالي قال زي كونه هقدف زبها شيء أنا وحيلي نتقراي كتف امبر نتقراي كلمعيلو بفتسمت أمر كتسخم زي كل 100 متر قص أني تسلا زخنا هنا مالتي سلازي هقدف كم تفلتو نمرحتن كادرتاتن سفل عليو مناي معكنا زينا سباتن بقى تقراي انت تتنكيفاسي حاو خنزر الله هنا مريت اندابله بزح يقصقص كم زي صنحه كم ذات ريوز لهم ايدو طاميرو سقيلو مالتي حجي እዚ ኩሉ ክግበር ከሎ ቀዳማይ ጎስጓስ ኮይኑ ትግራይ ኮድሮን ኣለዋ ትግራይ ጥራሕ ተንገፍመር ኤርትራ ታኸም ትገብር ክርኢ አይና ገለ እንዳበለ ዝጉስጉስ ዝነበረ ስታሊን ዝበሃል ከምዚ ዓይነት ወድ ጨካን ወዳን ርእ ይፈልጥኒ እንታይ ይብላል ሰምዑ ይኹም ሕጅብ ልዕሊ ትግራይ ተደጋጋሚ ናይ ድሮን መጥቃዕቲ ምስተገብረ ነቶም መራሕቲ ትግራይ ሲ ከምዚ ሓንቲ ዘይተዛረበ ከምዛ ዘይደገፎም ሲ ማዓቶም ኣሎ ታይ ዝብል ዘሎ ትሰምዑ ይኹም ኣብዚ ቪድዮ بقى سؤالكم نهزب ختار راسون وديكم كم زيلكم تفكرون يركم نبي أحمد سي خن متأكينا خن قلبت أكينا هندفع أكينا انتهلكم مس نايقدني يكم متأكم تبتيكم ده مسلم تايكم ده ولا حنت مكلا خل زي ولكم كم زيلكم تفكرون يركم بعلو كاي مكلا خل نايبل نيرو بعلو يوز نازي عبد السابع زلو سرعتي كن قلبت ولا نايل زقوس قوس نبر خساب مس إيسيا سافور خيروز ترى هذا سبسي بعلو مسدمم يبز تقراي زكاير زلو بايزوي جن نسبة تقراي مواص يفتر هالكاتر هنا نقول نخل تا فيديو ناي ستايلين كاسمو معاهم بزخانة متقعات عير كقات من نانتلو تقراي أبي تأيو خجبرمو هلونا تقراي زرقاقز أما قابل برسقنا أيو تواهيلي حكي بوغن تقراي كله هزو اختل عالدو لهم دخم صحنقو تداليكم دخم يركم كم زي عندكم قاعد زاربتوا لهم تداليكم دخم يركم ويس بقى صقم يقولن اني تايم بغيزي خن ندالو انا اغير من قد خن دالو انا يكون هم غيركم
بعلهم تفطوا هلونا تقرايم زرقاقص عمق بلصقنا ايمات كنقبرك كاينا اديس عمص الى كنقبرك كاينا لكم غو بلصقنا توايلي بلصقنا بدحين انت غير بتلالي بشرنا يخفت تدلي درونا لما طمص يتكس تلالي زخونه بوتا يخيد مقاله درو بميغ ካልእ ምስኡ ዝተተሓዘውን ብርሃነ ገብረ ገርግስ ወይ ከዓ ሰብ ዝሰኣነሰ ዝበሃል ጀማሪ ናይ ጽምዶ ዝነበረ እሞ ብድሕሪኡ ብሓይልታት ጽምዶን ከምኡውን ብናይ ትግራይ መንግስትን ከቢድ ዝኾነ ግፍዕታት ዝወረዶ ኣብ ቤት ማእሰርቲ ዝነበረ መንእሰይ ተመሊሱ ኸዓ መፂሎ ብኸመይ ካብ ቤት ማእሰርቲ ወፂኡ ዝፈለጥናዮ ነገር የለን ግን ኣብ ማሕበራዊ ሚድያ ድሮ ምንጣፍ ጀሚሩ ከም ትሪእዎ ዘለኹም ተመሊሱሎም ካልእ ክቡራት ሰማዕቲ ኣብ ትግራይ ብሰዓት እዚ ኣጋጢሙ ዘሎ ድርቂ ዘስደምም እዩ ብጣዕሚ ዝኸፍአ ዳርጋ ካብቲ ናይ 1977 ዝነበረ ድርቂ ዝኸፍአ ምዃኑ ዝንገረሉ ኣጋጢሙ ኣሎ እቲ ዝገርም ነገር እዚ ኣጋጢሙ ዘሎ ድርቂ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ናይ ትግራይ ኣሎ እቲ ዝኸፍአ ግን ኣብ ከባቢ ዶባት ናይ ኤርትራ ብኢሮብ ከባቢ ኣጋጢሙ ዘሎ እዩ ማለት እዩ ዳርጋ ናይ ሜይቢ ናይ 5-6 ኪሎ ሜትር ካብ ዶባት ናይ ኤርትራ ዝኸውን ዝተፈላለዩ ቲክቶከራት ዝተፈላለዩ እዚኦም ሶሻል ሚዲያ ዝነጥፉ ሰባት ኣብ ዝቐድሖ ቪድዮታት ከም ትሪኦ ዘለኹም ስእልታት ገለ ከምዚ ዓይነት ድርቂ ኣሎ እዚ ማለት ኣብ ኤርትራ ወላ ሓንቲ ነገር የለን ብዓብዩ እውን ደው ኢልና ዘረጋገጽናዮ ኣብ ኤርትራ እውን ዝኾነ ይኹን ክራማት የለን እቲ ዝኸፍአ ነገር ድማ ኣብ ኤርትራ እዩ ወላ ሓንቲ የለን ክራማት የለ ገለ የለ ህዝብና ኣብ ኣዝዩ ሓደገኛ ኩነታት እዩ ወዲቑ ዘሎ ማለት እዩ ኣብ ኤርትራ ሓፈሻዊ ወላ ክራማት ሃለዮ ወላ ሓንቲ ብዙሕ ለውጢ የለን እንዲ ዝሓርስ ሰብ የለን ህዝቢ ኦልሬዲ ተጸባይ ናይ ረድኤት ተጸባይ ናይ ዲያስፖራ እዩ ኮይኑ ዘሎ ዝገርም ነገር እዩ ግን እዚ ኤልኒኖ ዝፍለጥ ናይ ክሊማ ቫንደል ወይ ከዓ ናይ ክሊማ ለውጢ ኣብ ከባቢ ቀርኒ ኣፍሪቃ ብተደጋጋሚ ዘጥቅዕ ነዚ ኩሉ ነገር ክራማት ካብ ሰማይ እንዳተጸበኻ ከምዚ ዓይነት ሽግራት ንኸይወርድ ግን ጥዑያት መንግስቲ እንተዝትከሉ ነይሮም ህዝቢ ብዘይ ዝኾነ ይኹን ፀገም ክራማት ከይተጸበየ ኣብ ሓንቲ ክረምቲ ዝሃረመ ማይ ብምዕቃብ ዘመናዊ ዝኾነ መሳርሒታት ካልእ ትረፍእቲ ኣብቲ ከባቢ ዘሎ ናይ ፀሓይ ፀዓት ተጠቂምካሲ ኩሉ ዓይነት ትሕቲ መሬት ማይ ኣምፂኻ ድዩ ዋላ ናይ ዓበይቲ ዲጋታት ሰሪሕኻ ድዩ ካልእ ነገር ጌርካ እዚ ህዝቢ እዚ ብዘይ ዝኾነ ተጸባይነት ናይ ክራማት ከልምዕን ክሓርስን ክዘብልን ይኽእል ነይሩ እዩ አንፎርቹኔትሊ ግን ብትግራይን ብኤርትራን ዘለው መንግስታት ሓንቲ መዓልቲ እንትኾን ነዚ ህዝቢ እዚ ዕድል ሂቦሞ ይፈልጡን እዮም ዘሰክፍ ነገር እዩ ከምዚ ኩነታት በፂሕሎ ካልእ ዘቕርበልኩም ድማ ክቡራት ሰማዕቲ ኣብ ዝሓለፈ ቅድሚ 3-4 ወርሒ ኣቢሉ ኣብ ኤርትራ ኣብዚ ከባቢ ሸውዓተ ዓንሰባ ዝበሃል ከባቢ ሓደ ያፌት ዝበሃል ወዲ 16 ዓመት ህፃን መንእሰይ ፈሓም ኣፍሒምካ ተባሂሉ ብወታደራት ምስ ተቐትለ እቲ ህዝቢ ነዚ ተቃዊሙ ሬሳ ወዶም ከልዕሉ ኢሎም ኣብ ዝፈተኑሉ ዳርጋ ተዓዲ ምልእቲ ናብ ቤት ማእሰርቲ ከም ዘእትዎም ስርዓተ ግደፍ ብድሕሪኡ ድማ ዝተፈላለዩ ሰባት ብተደጋጋሚ ብምፍርራሕ ብምእሳርን ከለን የጓሳቁል ከም ፀንሒ ይፍለጥ እዩ እቲ ግፍዒ ሕጂ እውን ቀፂልዎ ከም ዘሎ ደቂ ተዓዲ ይዛረቡ ኣለዉ እቲ ዝገርመኩም ብፍላይ ዝተወሰኑ ሰባት ቤተሰብ ናይቲ ህፃን ብተደጋጋሚ እንዳመፁ የፈራርሕዎም ዳርጋ ካብቲ ዓዲ እውን ለቂቆም ንኽወፁ ይሓትዎም ከም ዘለዎ እዮም ዝነግሩ ዘለዉ ማለት እዩ ንምንታይ ዕላማ እዮም ክሳብ ክንዲዚ ኣብ ልዕሊ እቲ ህዝቢ ዝጭክኑ ግን ኣነ ክርድአኒ ኣይከኣለን ማለተይሲ እቲ ቆልዓ ቀቲሎሞ በቃ ቀታሊ ክሕተት ኣይክእልን እዩ ሰብ ግዜ ስለ ዝኾኑ ነቲ ህዝቢ ኣብ ቤት ማእሰርቲ እትዮሞ ዝኩሉ ገፊዖሞ ገለ ሕጂ ዋላ ኣይገደፈዎን ነቲ ህዝቢ ንምንታይ እዮም እቲ ህዝቢ ሓንሳብ በዲሎሞ ስለምንታይ እዮም ዝደጋግምዎ ኣነ እሱ ይዝገርመኒ ማለት እዩ እንታይ ዓይነት ንዕቐት እዩ እዚ ምናልባት ዝተወሰኑ ሰበስልጣን ገለ ቂም ዘለዎም ኣብቲ ከባቢ ድዮም ዋላ እንታይ እዮም ክትርድኦም ዘይትኽእል ከምኡ ክኾኑ ይኽእሉ እዮም መራሕቲ ናይቲ ኣብቲ ከባቢ ዘሎ ሰራዊት ክኾኑ እውን ይኽእሉ እዮም ዝኾነ ግን ደቂ እቲ ከባቢ ዝዛረብዎ ዘለዉ ሕፅር ዝበለ ንእሽተይ ቪድዮ ኣሎ ናብ ክቕርበልኩም እየ ኣነ ዋላ ደው ኢለ ፀኒሐን ገዛ ሕማቕ ኣሎ ከምዚ ንዓዱ እተው ገለ ይብልዎም ኣለዉ حتى حسب هذا راح اسكي يا اوكي دولت تصلوا مالو سيستر ذلك انا برازر نمنتي علامه قوم بلو مالو وا يا امريتهم داو امريتهم مالو جين داي فريت انا انت يدل دلو جن نمنتي علامه هاجي خمس فطر الله انت تدلي بتشوعه عنسبه انت تدلي قصنتنا سدرنا بتميت كموتو دايك ام تمي داميتهم اندي ما فريسهم لهم ابغز امريتهم
نمنت علامة هج دنبي مقاصل على حول نبي أتوبلو مالهج عدبكم حلفكم تبو تقولكم عطم دق شعر متعة قم بحد دق وقم بحد لو مو مساكم ياخد دار رقب مريتكم حلفكم كتبوا نحق دقم دق شوعت عن سبب سدد لهم مريتكم كتعدقوا مريتكم كعدك هجباتكم كدفروا تاباتكم كدفر هجب كدف هكذا في سدرا بيتكم كاس أبعدهم أما قصة مريتهم قصهم كقاصلهم هجا مريت تحديقوا أبتت كان دبنا نبعو أنت نبعو كم تقولنا دلو سدرا بيتنا سدرا ده نبعو له مربع احتمال تسرح هو مربع أشحاد وقاد وغفلوا هكذا بمقصال زغرب لكم كبرات سماعتي اب ليبيا زلو خنتات اب زغاطم زلو اب لعلي ارترايان سدتنياتات حفشاو لعلو كلهم سدتنياتات غنا اب لعلتهم ارترايان زغاطم زلو خا زخف نجر اب بزح ابيات مأسرتي زلو ارترايان رودنا يلوم بز صوعو صوعيت مسرت امباسنا ارترا نابتي ابيات مأسرت بمخاد نبوم لمنتهم اسرات ناب هاجركم كملسكم ايلو فتينو نيرو ناب هاجرنا اين ملسن يلوم ابزا بيت مأسرت مومات حشنا يلوم حجيغن ناب محبرسب عالم ناب دغ زلو دياسبورا زل حزبن رودنا زبل صاوعيتي اوربلهم بطعم حماق نغرات يخا تسمع اتحجي شجر كوين زلو كن كبرات سماعته اب ليبيا انتايم شجرم صيم زلو مسلكم نتوم ابو زلو منسيات بفلاي نتوم اودات ناب محرس حرسو زوم حرشا زبلو جرادين زلوم ليبيوان نابو مشاط منسيات شجر كوين زلو نابو شطوم مو ابو مشطوون بزي دموز بزي ገለ መድሃኒት መደምዘዝ ነገር እንዳገበሩ ንዓመታት ابو ከንባራዩ ይሕዝዎም ከም ዘለውን ለማዓንቲ አብዙሕ ከዛረቡ ውዒሎም ዋላ ካብ ተዓዲ ገሊዮም ድሕሪ 9 ዓመት ድሕሪ 7 ዓመት ደሃዮም ዝተረኸቡ ሰባት ኣብ ዝቀረባ መዓልታት ከም ዘለውን ይሕብሩ ነይሮም ማለት እዩ እዚ መስደመሚ ኣብ ሊብያ እንታይ ይግበር ከም ዘሎ ዋላውን ዓለም ዘይበጽሕቶ ነገራት ጭካነን ክሉ ከም ዝኽእል እዮም ዝነግሩ ብዙሓት ደቂ ኣንስትዮውን ኣብቲ በረኻታት ናይ ሊብያ ኣብኡ በቃ ብምዕማፅን ብገሊኦምን ኣብኡ ንኸወልዱለን እንዲኦም ዋላ ኣይደነው ሓዳር ንኽገብሩለን ኣብ ወሲዶም ንብዙሕ ዓመታት ከም ዝሕዝዎን እዩ ዝንገር ዘሎ ስለዚ እዚ ምሻጥ ናብ ሰብ ጀራዲን ሰብ ገለ በቃ ሕጂ ከም ፋሽን መፅኡ ስለ ዘሎ نازمن سيزي دمص كونكونو مالت ردونا قال زبل تصاوعيت يقرب له بخمم مقدي خا تردو متقل زي حساب لهم فتح زي ترخب ነገር እንዲ تي حاده فتح قون زغل نتي اب ኤርትራ ጠንቀናይ ኩሉ ሽግር ዝኾነ ስርዓት አሊኻ ነዚ ህዝብ ዝምድሓን ተዘይ ኮይኑ ኣብ ሊብያ መጽኻ ከድሕን ዝኽእል ህዝብ ዘሎ ኮይኑ አይስማዓንኒ ግን ይሓቱለው ብዝካልና መጠንከን ሕግዞም በዛ አጋጣሚ ጻውዒተይ ከቀርብ ደሊ اب موداتا زقربلكم كبرات سماعتي امونغو اسرائيلن تركن حدش وطري تفطيرو لهم ازي استفطره وطري اسرائيل اب سميناو كفال ناي سوريا تمالي اب لعلي حدا معسكر شومونته غزي زفصمتو متقعتي اتي معسكر كاب دوبات ناي تركي 73 كيلومتر ريحو زركب ناي اير بيزيو ناي تركي وتادرات غلزو تقوملو زنبرو قدم سمونا بيلو ناي تركي لعلوت وتدراين مراحتي ناتي بيز كم بحدش نخطقوملون سراوي تركي نخسفرون عدت غيروم مستملسو بقطع اسرائيل كيدانتي بوتا خمز دبدبتن نتو زنبر انفراستراكشر مولو خمز عناوتن تفليتلو اذا نجر زقطها مس اسرائيل مس ترك استتحاز نجر كم زخونه تركي اب سوريا إذا نغيتن برز برزلو من قصاص مهاني زنجر إذا ناي منستر قدرت وصانا تركي مجلس هيبولو زي كل جزء مساتهم ولاتي إردوغان كل جزء تفكر جن حفشاوي أمام جزء كلتن زي هاجرات شجر كيف تاريخ الدزبل بزحت سفر حقنات كم زخون إمستنتونو مغنياتو دحر إيران تركي يتاق عندي نزيوم حماس خالوت إسرائيل زصابو حيلتات تمول ليلهم إسرائيل اب تارجت اتيوم مازلو هاجر كم زخونه تيزنجر انتغونه تركي ابال نيتو بمخانا كساب لومي كاب اسرائيل زخونه متقعت خورداي قالن حجي كن شجر كوين زلو تركي نبعلا كابتناي نيتو زوبا وصيا اب سوريا زخونه نجر انتغيرا بقطنا بغيچت كاتوا خمز خلا ازت مال استغبر متقعتون ملئختن تركي خمز زخونه يمبزحات زغلصو مالتي تركي حنت كابتن اب اوروبا يكون بعد بدرجه عالم حيال زخونه وتادراو حيل زلو هاجريا ابز خبابي مستركن اسرائيل كغاطم زخيل ግጭት ከቢድ ኮን ከም ዝኽእሉን ብዙሓት ይግምቱ ዝኸበርኩም ተኻታተልቲ ንሎም ናይ ምሸት ኣዳሊልኩም ዝነበርኩም መደባት ነዚ ዝመስል ኣብ ዝቀጽል መደብና ክሳብ ንራኸብ
سسناي نعقم سنة مشت